السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أطفالي الأعزاء، كنتمنىكم إن شاء الله تكونوا في صحة جيدة وفي أحسن الأحوال. مرحبا بكم جميعا في قناة تعلم مستفيد مع أم محمد. ما تنسوش أطفالي الاشتراك في قناتي والضغط على زر الجرس والإعجاب إن شاء الله باش تدعموني ويوصلكم إن شاء الله جميع الدروس. حصة اليوم إن شاء الله من مقرر لوازيس ديمو 3e année primaire. عندنا unité 1 activité de lecture et écriture et copie. عندنا les pages 34 et 35 صفحات 35 34 et 35. نبداو على بركة الله. je repère et je colorie. إذا أعيد ثم ألون. CA se prononce K يعني كنطقوها K ماشي ça. K comme carton la cahier أو la cartable. CO comme le corbeau اللي عندنا هنا. عندنا la licorne. CIQ le cube, le cure-dent. Bon, إذن CE, ce, CI, si. Je répète, K, CO, Q, ce, si. غنشوفوا هنا لو سينما. لو سينما كنشوفوا ان عندنا CI. غنحاول نلون كل وحده بلون. بحال دابا هاد CI غندير ليها لون مثلا احمر. CI. لا لو سينما هي السينما. لا ليكورن. لا ليكورن. كورن هو وحيد القرن. إذن وحيد القرن غنديرو ليه لا كولور CO. غنديروها مثلا لا كولور جون صفرا باش كنديرو كل حاجه بوحدها. لو كايي. لو كايي. لو كايي هو الدفتر. إذن CA كنشوفو CA كايي. لو سيترون. سيترون فيها CI باش لونا CI بالاحمر. إذن هادي غنلونوها بالCI بالاحمر سيترون. لا ليماس. لا ليماس هي قلنا هذاك البزاقه اللي كتكون في الحلزون، ديك اللي كتكون داخله في القوقعه ديال الحلزون كتسمى لا ليماس. فيها CE. CE. اذا CE سو لا ليماس. لو كوب. لو كوب. لو كوب هو المكعب. اللي غنديروا ليه اون اوتر كولور. مثلا غندير ليه هذا الاخضر هذا فير. باردون ماشي CI ماشي كو. لو كو ماشي BE. باردون غير هذه بوحدها غنلونوها. CI اللي غنلونها بوحدها. لو كوربو. لو كوربو هو الغراب. اذا CO هي كوربو. مفهوم؟ اذا هذه غتلونو غير CI ماشي كامله. انا غلطت. مفهوم؟ اذا ندوزو لا دوزيام كيستيون. je repère et je colorie G. la lettre G ou GI. GE je. لا جيراف. لا جيراف هي الزرافه فيها GI. اذا GI غنديرها بواحد لا كولور GI لا جيراف. لو غاراج. لو غاراج. لو غاراج هو الكراج. اذا غنديرها اون اوتر كولور يعني GE. روج. روج هو الاحمر فيه GE كذلك بالاحمر ولا بالغوز. لو غاتو. لو غاتو. لو غاتو كنلاحظوا هنا عندنا لا لتر جي هنا لتر جي. اذا هنا غنلونو غير لا لتر جي. مفهوم؟ وهذه غنلونو غير لا لتر جي. لا لتر جي غندير لها مثلا هذا الازرق بوحدها. جي بوحدها هنا وهنا جي بوحدها هنا. مفهوم؟ عندنا لورانج. لو غاتو هي الحلوى. لورانج هو البرتقالي. اورانج GE غنلونوه بهذا البرتقالي GE اورانج. لو جونو. لو جونو هي الركبه. اذا GE. لو جيلي. لو جيلي هو الجيلي اللي كنلبسو يعني الستره فوق الجيلي. لو جيلي GI. ثم اخيرا عندنا لا غوم. لا غوم. غوم يعني غنلونو غير هاد لا لتر جي بوحدها. مفهوم؟ جو ريبير اي جو كولوري. عندنا اكس زد يعني غنشوفوا لا لتر اكس ولا لتر زد. اذا لو تاكسي. تاكسي هو التاكسي. مفهوم؟ لو تاكسي فيه لا لتر اكس. اذا غنلونو لا لتر اكس.
لو غازون. لو غازون هو العشب. لو غازون. لو غازون لا لتر زد. لو جوي. لو جوي هي اللعبة. لو جوي اذا ما كايناش اكس وما كايناش زد. لو ليزار. لو ليزار هي السحلية هذيك الحرباء مفهوم اللي كتلون. لو ليزار عندنا هنا لا لتر زد. لا لتر زد غنلونها باردون. هنا درنا اكس هنا غنديروها بنوتر كولور مثلا الفيغ وهنا الفيغ باش نخالفوا بيناتهم. لا بوكس يعني بوكس هي رياضة البوكس اذا فيها لا لتر اكس. اكس غنديروها روج. لو جاردان. لو جاردان ما فيها لا اكس ولا زد ما فيهاش حتى حاجه من هاد لي لتر. لو طاجين. لو طاجين يعني لو جاردان هي الحديقه. لو طاجين يعني هو الطاجين حتى هي ما فيهاش لا اكس ولا زد. لو زابغ. لو زابغ هو الحمار الوحشي اذا عندنا لا لتر زد. مفهوم. quatrième question. je forme la syllabe et je l'écris. je lis la syllabe et le mot. يعني هنا عندنا سي او يعني سو يعني limace فيها سو. سي اي سي citron. citron هي قلنا الحامض. سي ا كا كافتون. limace citron كافتون. جي ا. جي ا غا كوم غازيل غاتو. هنا غنديرو جي ا كوم غازيل. جي اي لا جيراف. جيراف هي الزرافة. جي او garage. مفهوم. اكس اي كوم تاكسي يعني كسي. تاكسي. كسو بوكس. كسو اكس او غنقراوها كسو بوكس. اكس او كسو ساكسو. اكس او ساكسو. زد ا زا كوم زاغورا. زاغورا سي اون فيل ماروكانيه واحد المدينه مغربيه. زاغورا معروفه مدينه زاغورا. اذا زد بلس ا زاغورا. زو زد او زو كوم زو. زو هي حديقة الحيوان. زد او زو كوم دوز. دوز يعني كان بانها رقم 12 دوز. اذا ندوزو لا 5 كيستيون. هنا عندنا جولي لي مو. هنا غنقراو غير هاد لي مو غنحاولوا نقراوهم. بازار بازار. سيترون سيترون. زو girafe girafe. zèbre zèbre. cigogne cigogne. cigogne هو اللقلق. gazon gazon قلنا هو العشب. limace limace. klaxon klaxon هو الكلاكسون ديال الطوموبيل مفهوم. garage garage. et cube cube هو المكعب. je répète bazar citron zoo girafe zèbre cigogne gazon. limace klaxon garage cube. je lis les phrases يعني دابا غنقراو هاد لي phrases. la gazelle joue au zoo. la gazelle هي الغزالة يعني الغزالة تلعب في حديقة الحيوان. la gazelle joue au zoo. le taxi rouge klaxonne. le taxi rouge klaxon يعني هاد تاكسي الأحمر يعني كي كلاكسوني. لو تاكسي روج كلاكسون هي كما قلنا التاكسي الاحمر يعني كي كلاكسوني مفهوم. دابا ندوزو l'écriture et copie في لا باج 35. j'écris les syllabes en lettres cursives يعني غنكتبوا هاد لي سيلاب خطوط متصله. عندنا سي او كو سي او كو كو كو. وغنبقى حتى نكمل هاد لا لين كامله هاد السطر كامل اللي عندي. جي اي جي جي اي جي. زد او زو زد او زو بحال هكا كتكتب لا لتر زد شويه صعيبه ولكن غتمرنوا عليها حتى تعرفوا تخدموها. زد او
اكس اي، كسي، كسي، اكس وغندير حداها اي، كسي. جيكري لي مو اون لتر كورسيف، يعني غنكتبوا هاد الكلمات يعني لتر كورسيف هي حروف متصله. سيترون، سيترون قلنا هو الحامض، سيترون. سيترون، سيترون. عندنا garage، كا، garage، garage. Je répète, garage. كراميل، يعني كراميل هو الكراميل، كراميل بحال هكا كتكتب كراميل، كراميل. عندنا لو مو ديرني بازار، لا لتر بي، بازار. جيكري لي فراز اون لتر كورسيف. دابا هنا كتبنا لي سيلاب، هنا كتبنا لي مو، هنا نكتبو دابا لي فراز. لو سانج جو افيك لا جيراف، يعني لو سانج هو القرد يلعب مع الزرافه. اذا لو سانج، لو سانج يعني هو القرد قلنا. جو شنو هي جو هي يلعب. افيك هي مع، لا جيراف هي الزرافه. اذا القرد يلعب مع الزرافه. لو سانج جو افيك لا جيراف. لو تاكسي va au zoo. لو تاكسي يعني هو التاكسي، يعني التاكسي. va يعني يعني ذهب. va au zoo يذهب إلى، أو ذهب إلى au zoo. شنو هي zoo؟ هي حديقة الحيوان، مفهوم؟ إذا لو سان جو افيك لا جيراف، لو تاكسي va au zoo. إذا بهكذا أطفالي كنكونوا كملنا الحصة ديالنا من لوازيس دي مو 3 اني بريمير، لي باج 34 و 35. كنتمنى اطفالي استفاده للجميع، وما تنساوش اطفالي تشتركوا في القناه ديالي وتضغطوا على زر الجرس والاعجاب ليصلكم ان شاء الله جميع الدروس. بالتوفيق ونجاح للجميع. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.